سلام كمياتم سيوز خبركم تخطاتلتي ساعة شعتا خيلون لومي حامس شمونت تحساس تدالو زينا مسنا لونان في المالنا كساب فتسامي سانا كتصنح بخبر زعدم بيترس منكسي أرست زينا سنة سرعة قبري بوتسو وقدس أبونا كيرلوس حمشاي باتريرك أرثوذكس توهادو بيت كرساني يترا تفتسيمون عب نوزبات سنية عب مكهجاتات كقاتم زخل تريو بارع إن مكل خال تنقاغ خبر مزها خر قريبون عب زوا ماكل مسارتاو تمرتن محيال عتب سراحي سلاسل اللون بينتاغون حاغورون دسيت تايوان أستاد 10 بليون دولار توسخ وتادرا ودقف كتقبر عميمو إيروبا وحبرات أبلاد روسيا نايتا شعي زوريا اقدا كمزت لغا حبيرو سراويت بيلاروسن روسيان أب جزات بيلاروس حبراو لمديا كايدو مهلاهم تقليسون بوتسو قدوس أبونا كيرلوس حمشاي باتريرك ورئيس ليقان ጳጳሳት أرثوذكس توهادو بيت كريستيان إيرترا بكلتا تحساس أب بنبل 96 عامت عدميهم كم زعرفوا الذكريو سنة سرعات قبرهم دما لومي تفتصيمو وكيل إيرينا فيلمون تكابو بملكع تصاب نزد دالو تحستو قرمسكال قرز جهير كأوربوين سنة سرعات قبري بوصو وقدوس أبونا كيرلوس قدماوي حمشاي باتريرك ورئيس ليقان ጳጳሳት أرثوذكس توهادو بيت كريستيان إيرترا لومي شمونت تحساس تفتصيمو أملا إيرترا زركبا قداماتنا أدبارات أبيات كريستيانن كفرق ليتي جميرن 10 غزي دول بمدوال صلوة فتحات كبصحة كاملو إيرترا استواصو ሊቃውንቲ ወልደ ክህነት ድማ ኣብ ርእሲ ኣድባራት ደብረጽዮን ቅድስቲ ማርያም ሰብሓታት እግዚአብሔርን ጸሎተ ፍትሓትን ከብጽሑ ድሕሪ ምሕዳር ኣስክሬን ቅዱስነቶም ካብ መንበሪ ቤቶም ተበጊሱ ብብፁዓን ጳጳሳትን ሊቃነ ጳጳሳትን ሓለፍቲ ቤት ጽሕፈት መንበሪ ፓትርያርክን ተዓጅቡ ኣብ ርእሲ ኣድባራት ደብረጽዮን ቅድስቲ ማርያም ምስ በጽሐ ግቡእ ስርዓተ ፍትሓት በጺሑ ስዒቡ ኣብ ዝተኻየደ ብሰላምታ ኣድኖ ርእሲ ዝተሰነየ ናይ መወዳእታ ፈነወ ስነ ስርዓት ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ሚኒስትራት ዝርከብዎም ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ግንባርን ልኡኻን ኣሓት ኣብያተ ክርስቲያን ግብፅን ኢትዮጵያን መራሕቲ ሃይማኖት ኤርትራ ኣብ ኤርትራ ዝመደበሮም ዲፕሎማስኛታትን ሓለፍቲ ትካላት ሕቡራት ሃገራትን ተረኺቦም ነይሮም ኣብታ ኣጋጣሚ ታሪክ ህይወት ብፁዕ ወቅዱስ ኣቡነ ቄርሎስ ቀዳማዊ ሓምሻይ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ክንበብ እንከሎ በአካል ናይ ዝተረኽቡ ወከልቲ ኣብያተ ክርስቲያን መልእኽታት ሓዘን ብቃል መልእኽቲ ናይ ዝሰደዱ ድማ ብንባብ ምስ ቀረበ ሓፂር መልእኽቲ ምስጋናን ቡራኬን በፂሑ ኣብ ርእሲ ኣድባራት ደብረጽዮን ቅድስቲ ማርያም ዝተኻየደ ስነ ስርዓት ፍትሓትን ናይ መወዳእታ ፈነወን ምስተዛዘመ ግብኣተ መሬት ኣብ ገዳም ደብረ ምእዋን ኣቡነ ብፁዕ ኣምላኽ ጎደይቲ ተፈጺሙ ብፁዕ ወቅዱስ ኣቡነ ቄርሎስ ቀዳማዊ ሓምሻይ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ብክልተ ታሕሳስ ኣብ መበል 96 ዓመት ዕድሚኦም ብሕማም ከም ዝዓረፉ ዝዝከር እዩ زي خبركم تحتاتلتي ريبورتاج سنة سرعات قبري بوصو وقدوس أبونا كيرلوس قداماوي حمشاي باتريرك ورسالة لقادة ጳጳሳት أرثوذكس توهادو بيت كريستيان إيرترا أب نايت صباح فنونا كقرب مخان نحبر ناب كالي زينا مسنسقر أب نوزوبات سنية أب مقاهجاتات كقاتم زخل تريو بارعن مكالخال نبرتي قاسوتن مرحة مكاينن تنقاغ كزوترو مزخاخر غريبون وكيل إيرينا هابتم برهانن زدالو وصبصاب أرسيوماس مرم كتقرميان ኣብ ንዞባት ሰነይ ብዝነበረ ሰናይ ክራማት ጽቡቕ ሰሲን ዘሎ መጋሃጫታት ብሰንኪ ሸለልትነትን ዘይሓላፍነታዊ ኣካይዳን ብባርዕ ከሂሞኽ ኩሉ ተጠቃሚ ይኹን ኣብቲ ንዞባ ዝንቀሳቐስ ሰብ ልዑል ጥንቃቐ ክገብር መዘኻኸር ቀሪቦም ኣብ ቤት ጽሕፈት ሕርሻትን ንዞባ ሓላፊ ልምዓት ስጋን መጋሃጫን ኣቶ ርእሶም ኣርኣያ ኣብ መጋሃጫታት ዘጋጥም ተርእዮ ባርዕ ጠንቁ ኣብ ወሰናስን ጽርግያ ዝድርበ ብግቡእ ዘይጠፍአ ሽጋራ ጓሶት ኣጉዶም ዝገድፍዎ መጋርያ ከምኡውን ቆጥቋጥ ንምእላይ ተባሂሉ ዝውላዕ ሓዊ ከም ዝኾነ ሓቢሮም
بارع مرور زبهال حجي ساحتي زقاتم ساحت هقاتم كله خا نعنا ولا واحد عنوتهن أزيو جن بزيو سلامنتاي تسينا هنا مريت بنوح جزء واحد ماي سلان ركب نزين كبها بصفوف بجبو حيزنا كان عقبان كلا لنامبر بزي شلت الناس صعب أزيو بزح كساراي ولا نيشتيت هنا ساحتي يقات من هنا أمن زبان أنا أمنت انتاي قبرو أو ساعات مزحت جزء زي زبان هنا ويزين زبانا ون كاويو أبدرس أرجع زي تف الشجارة بسنك سنة دربيهم يحلفوا زي حجي نعم هذا ترى نجاري هذا نيشتي نجار كين يسمعهم جن أما جب إنسان بتزاور بزي تزاورها أما جب سب عبها سي الله زي هاسي هذي أزيو كبيس هنا حبرة تسمنا تراي كنا علو هذا شجارة زي دربي مسؤول الله تسافراي قدف قبل كقول الله زخنا نجار أب برخاز كياد ناي زي حقه ونجار كان فحم قله حاوي كحبه قبله واللي عم قد فول وزون كرملو زخنا زي جا نعيش عبه أب زخنا بوتا سولا حاوي ويستدربي شجارة تريو بجوبو نزملكوتا أكل كنجر نعيش تهينم نعبي تهينم كأن تزملكوتا أكل كنجر أب زخنا بوتا حرشة حجة أب قوي سل زلنا ولا ون حرسته تاي قبر حجي أخلين كاب قال إن مسرح أبرها هيدم حاوي مجبي يصرح له بزون تانك هاس عبس زخل كلهم حرستنا كلهم قاستنا نزرع أيوة حاوي زرع أيوة تانك إناي دهونه بارع نزملكوتا أكل كنجرو يلعبه بارع عبسنا هيوتاوي بزحنتن مجب إنسان زسعبو كبيد قد أطغيسو دما نفس وكف زيغا لعلتنقا أخ قبرن شلالتنت نزاريو عقب كبلن بمتحسساب كلهم مسحاوي زت أساسر نتفزا كايد زيغا حلف النتاوي كخون تمحتسينهم حلافي مقوطصار دحنتن አገልግሎት መጓዓዝያ ምድሪ አቶ ጀማል ሳልሕ በገዲዮ አብ ወሰናስን ጽርግያ ብፍላይ መስመር ተሰነይ ባሮንቱ ዘጋጥም ተሪዮ ባርዕ መብዛሕትኡ ብሰንኪ አትክልት ሽጋራ ዝስዕብ ምዃን ብምጥቃስ አሽከርከርትን ተሳፈርትን ልዑል ጥንቃቄ ክገብሩ ተላብዮም አብ ወሰን ጽርግያ ብሸለትን ዝደርበኻዮ ቃሽሙ ሽጋራ ብዙሕ ጉድኣት የምጽእ እዩ እዚ ኸኣ ካብ ምንታይ ናንተልና ካብቲ ናይ መጓዓዝያ ምድሪ كتنقى زقبوه ممرحتات زي متكباري كاله خاء حدقة أبزقات مالو جيزية نزمل كوتو كفلي كنحبر كنخل علنا نتقى أرتي مقعزيا مدري ني بوليس نزمل كوتو كفلي مقعزيا مسيخا كمزن حدقة تغير له إلكا خاء محبر ناي زيغا حلاف النتيو ناي تراكترات كا قالو حرشا بوتا كسرها خلوا بلشت كقاطما خلوا ماسك جبرا بستفعله مخنياتات زجبرولو كنقصاقصو خلوا زمص قدلت بقوم اما جهاجا بزح حاوي بارع كقاطم سلازخل كنتنقا كنخل علنا حلف بيت صحفة أخبار حقن وزوبات سنة آتو ماري حيلا عبدما بارع بشللتنات يخون بزي فلات نزفتم بقبناون سيفلاون حق زحت تابر اسم مخانون بفلاب لعل بهارياو تساقاتا زورد عنوات نربحا هزبن هاقرن زهاسس لزخونة بحلناون حقاون من قد كرئن كله ازيو كبيد قداي كم زخونة بمقلات نموقادو حلف النتاوى أكايدا كزوتر مخر لقيسون بتسيفيلاو أقابا كن يخلنا sustainable use كتكم خيليو إذن تاي مالتي ما قد سألنا بزلوا الجينا أبنت حنت قرب نبينا أنت ده هلا ناخد قرصة أعناوي كابوني ترجمة بقول أنت ده حنت قرب ناخد قرص جن حمشت أقرب تتكل كين كاجن نقد سألي نتزمت سوالة دون جله ترفيت قد فلو لخا مالتي نزلوا عند عنا خات كي تدخان كاجن كل جزء هاسيا ورد كم نفلت أدم أكبابه كل جزء بزي حبرة سب بزي بقى أنا خنبر ويكقص لخليه نحنا كم حبرة سب كم سبات جن بزي أكبابي ويبزي أقرب ويبزي زي رباطاتنا خنبر أين خلينا زلزن نعون معقاب ما كل جزء نفسنا ويهوتنا ويولدنا ويمسا يدكنا معقاب مالتي أجي كل جزء تسب كوجبر زلوا هبز خبابينا بفلاي تزبز حكا كوني الكاي كونن بشللتنا دمسي تبشللتنا دمسي خندي خلنا كاب اوتيست دربي و ناي شجارا تفاق خوني خل غاسوت زغبرو نغزياو معلتاو دراروم دي مسحم كبسليلوم زغبرو كومون حرستت كقطقط خلو زغبرو مقصال ناي كبابيتات ابز خبابينا بفلي زرون غلغل تراكترات ازين ناي قدم موديل بمخانن كابتي زياده توم ناي تكنيك دا فولتومبر كابتي توبو سكوبامنتي
ክወጽእ ከሎ ትኪ ቁልዒ ሒዙ ወጽዩ ተቆልዒ ድማ ሓደ ድሩቕ ሳዕሪ ወይ ገለ ተረኺቡ ቀልጢፉ ንኽባራዕ ግዜ ኣይወስደሉን እዩ ሕጂ ኣብ ከምዚ ኩሉ ግዜ እንተና ንርኢ ዝጥቀም ዘሎ ሰብ ነቲ ኣከባቢኡ ኣብ ግምት እንዳእተወ ከምዚ ከጋጥም ከሎ እውን ኩሉ ግዜ ጉድለት ዘይብሉ ስራሕ የለን ጉድለት ከጋጥም ክሊ ጌጋ ወይ ባርዕ ከጋጥም ከሎ ግን ኣብ ክንዲ ምስዋር ወይ ምጥፋእ ወይ ብኡ ቢልካ እንታይ ገዲሽ ንምባል ንዑ ንምዕቃብ ወይ ነቲ ተቃፂሉ ዘሎ ንምጥፍኡ ሓደ ስጉምቲ ምውሳድ ተኽኢልካ ማለት ተዘይክኢልካ ከዓ ናብቲ ዝምልከቶ ኣካል ምሕባር እውን ዝበለፀ እዩ ኣብ ዞባ ማእከል መሰረታዊ ትምህርቲ ንምሕያል ዕቱብ ስራሕ ይሰላሰል ከም ዘሎ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ሓቢሩ ኣብቲ ጨንፈራ ሓላፊ መሰረታዊ ትምህርቲ መምህር መስፍን ወልደስላሴ ምስ ኤሪና ዝገበሮ ቃለ መሕትት መሰረታዊ ትምህርቲ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ሻምናይ ክፍሊ ዝዝርጋሕ ኣገዳሲ ክፋል ጉዕዞ ትምህርቲ ምዃኑ ተቂሱ ብወገን መንግስትን ሚኒስትሪ ትምህርትን ዓብይ ቆላሕታ ዝወሃቦ ከም ዝኾነ ብሪሁ بدرجة زوبا 124 موالي هتسانات 103 ناي مبعتان 47 ناي ماكلاي درجان أبيات التمرتي كم زلوا بتغلال دما لعلي 220 شيء تمهارو بسرعة يمهارو لن كم زلوا دما قليتون مزيك هزيك ساب شام ناي كفلي ناي مشتاو تمرتن مدب تمرتن عبيتون ون كم زلوا زحبرة ممر مسفن أزياء قداس مدب نخسمر مسرتاو تمرتي زيزازو مزيقاتات نتعدل كتقوموا لتوعيون مسرح ممهارن مستمهارن كاب زلون لعلن خبره تصادفوا حبرة سبحة فشان ناي ولد دما بفلاي كحيل زقاقرة ممر مسفن اتي بقدام النت السراع سلسا واحد النت ولدي ممهرانن تمهارون سلازقونه ابز مدايزي بعتب كسراح الزخاخيرون ممحدار زواما أكلا بتحتي يزركب لعلي حاد زمن زقطر سندات بقبو تعاقبو ناب ولدتات نخساقاقر عطب تعرتاتي كايد كمزل قليتون حالا في أحادو سندا عطو محرر عيان يرينا بزهاب حبريتا اتي عب شحن شمون تميتن تيسعن عب تحت ممحدار اسمرا بوحد عاقمي سراحتين نتاز زفل مسرح كاب شحن شعا تميتن حادن كساب كلتا شحن عسران كلتن قدستي منقستاون والقاون سندات كومون ببقيزيو زحتا من زرقاحن غازيطاتات كعقب متنحن مهلاون ابريهون عبد العلي كلتا شحن مجتمعين فايلات العلي 50 شها قدس سندات تعقيبو كم زلو زحبره اتو محاري اتا هادو ببيغزيو كاب زعق وسندات بولكن تكالن قداح نزحاتو غبو قطعتات زمالو كم زهب بمتكاس بعبيو جن كم موكسي يغلغل كم زلو حبيرون مس علتاو غعزو هيوت دق سب زتعسسر نوي عدم زلو زتعقب سندات لسان زي بلو مسكر يزبلا اتو محاري نخي بلاشو عتم كتال كم زغبرلو فليتون كاب كوليج ماي نفحي بسندا تمرقم ابتي احادو سرحو زلو منسيات اب زهابو ريتو كينوتي بزقسمو فلطات زغبو زلو اغلغلوت ابتي احادو تعقيبو كاب زلو سنداتن غازيطاتاتن بزعبا حلف تاريخ ايرترا بزح كمهارو كم زخالو انغليصم اب نوزبا ماي من ممحدار كابي ماي غورزو اب موحاس تعنا ادن عشالن زتكوراس تمرتو هايبو أواد مدبات كتابة عبد زوادو بعتو كبرم تسفاس مريم عبد ذهب وتمرتي نربحات صبات بعد عقد سنة مدبات كتابة كومون مكتتال قدمن دحرن حرس زملكات مبريهيبون عبد جنفر منستر تعنا زوادو بعواد تعنا حبريتان غوسغاسن سيستر بلتش جبر عب وجنا تعنا ده كحلقات تعي حبرة سب كهنة سلي زي كال نفسه صارت عبد جزن كم زحار سام جبار صعبينو عبد العلا عدن عشالن كبير سلازخانة كوجدات حساسيوان تساتفت بوغنم ببيجيزي زوهابم تعنا استمراتات نقحاتهم بمراخ عبا تراو كم زلو بمتكاس عبد نوزبهم راح يعدتات بقمت بمتاو توسخت تكالات تعنا كسر راحة محسينهم حلافي اقول تعنا عبد النوزبان نرسم الجيتا والدي يوحنس دما كاندي تعنا وتصقمات اديتاتن عشراتن قبو حكمنا وكتتل زي مقبار حترت موقع زيان راح تكالات تعنا مخانه تقيسو زلو تصقمات عبد مفتاح ترى حبرتسب كعزز تصويعون زي خبركم تحتاتلتي السعيبة هقراو زيناتات بيت صحفت مكلخال أمريكا بينتاغون هاقرو وتادراو عقم دسيت تايوان مدنفاز يحجز ناي أستات 10 بليون دولار توساق دقف كتقبر أميمو زي حدش امام انت تصديقو أمريكا نتا أكل چاينا زغونت دسيت أقديما كابز قبرتو وتادراو دقف زعابي اكخونيو
እዚ ኣብ ዝወርሒ እዚ ክጸድቕ ከም ዝኽእል ዝጥቀስ ዘሎ ደገፍ ነቲ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ዝጸንሐ ምትፍናን ካልእ ኣንፈት ከየትሕዞ ወተሃደራውያን ተንተንቲ ስጋቶም ይገልጹ። ኣሜሪካ ኣብ ጉዳይ ደሴት ታይዋን ቀይሕ መስመር ትሰግር ከም ዘላ እትወቅስ ቻይና ኣብ መንጎ ኣሜሪካን እታ ደሴትን ዝህሉ ወተሃደራዊ ዝምድናታት ተሪር መልሰ ግብሪ ክትህበሉ ከም ትኽእል ከተጠንቅቕ ጸኒሓላ። ኣቐዲማ ንደሴት ታይዋን ንምንጻል ከም ሰርሑ ኣብ ልዕሊ ዝተቐሰቶም ሓያሎ ሰብ መዚ ደሴት ታይዋን እገዳ ዘጽደቐት ቻይና ኣገዳሲ ኮይኑ ምስ እትረኽቦ ነታ ደሴት ሓይሊ ተጠቒማ ክትጽምብራ ከም ትኽእል እያ ትእምት። ምትእትታው ኣሜሪካ ኣብ ደሴት ታይዋን ነታ ደሴት ኣብ ወተሃደራውን ጸጥታውን ጸገማት ዘእቱ ምዃኑ እዩ ክግለጽ ጸኒሑ። ኤውሮፓ ሕብረት ብጉዳይ ኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ ናይ ታሻዓይ ዙርያ እገዳ ከም ዘጽደቐ ሓቢሩ። እዚ ሓድሽ እገዳ ብቐንዱ ንጽላት ምክልኻል ሩስያ ዒላማ ዝገበረ ምዃኑ ዝገለጸ ኤውሮፓ ሕብረት ልዕሊ 200 ውልቀ ሰባትን ትካላትን ከም ዘጠቓልል ኣረዲዩ። እቲ ሕብረት ነዚ ናይ ሎሚ ወሲኽካ ኣብ ልዕሊ 1200 ውልቀ ሰባትን 120 ትካላትን ሩስያ እገዳ ከም ዘጽደቐ ጸብጻባት ይሕብሩ። መንግስቲ ሩስያ ብወገኑ ኣብ ልዕሊ ሓያሎ ሰብ መዝን ትካላትን ናይቲ ሕብረት ናይ መልሰ ግብሪ ስጉምትታት ክወስድ ጸኒሕሎ። ኤውሮፓዊ ሕብረት ኣብ ልዕሊ ሩስያ ዘጽድቆ ዘሎ እገዳታት ንዝምድና ክልቲኦም ወገናት ናብ ዝተሓተ ደረጃ ኣውሪድዎ ከም ዘሉ እቶም ጸብጻባት የረድኡ። ሃገራት ምዕራብ ኩናት ዩክሬን ኣብ መሳሚሰን ኣብ ልዕሊ ሩስያ ዘጽድቆ ዘለዋ ተደጋጋሚ እገዳታት ንሩስያ ጥራይ ዘይኮነ ንዕአን እውን ኣሉታዊ ቁጠባዊ ሳዕቤናት የኸትል ከም ዘሎ እቶም ጸብጻባት ብተወሳኺ ይጠቕሱ። ሰራዊት ቤላሩስን ሩስያን ካብ ሎሚ 8 ታሕሳስ ኣብ ግዛት ቤላሩስ ሓበራዊ ልምምድ የካይዱ ምህላዎም ተገሊጹ። ቀንዲ ዕላማ ናይዚ ዛጊት ንኽንደይ መዓልታት ከም ዝቕጽል ዘይተነጸረ ልምምድ ወተሃደራዊ ዓቕሚ ክልቴና መሻርክቲ ሃገራት ንምድምፋዕ ምዃኑ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ኣፍሊጡ። እቲ ልምምድ ኣብ ልዕሊ ክልቴና ሃገራት ክመጽእ ንዝኽእል ግዳማዊ ተጻብኦታት ንምምካት ሓጋዚ ምዃኑ እውን እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ሓቢሩ። ሩስያ ከም ኣካልቲ ምስ ቤላሩስ ዘለዋ ወተሃደራዊ ዝምድና ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ብርክት ዝበሉ ኣባላት ሰራዊት ናብታ ሃገር ከም ዝለኣኸት ጸብጻባት የረድኡ። ሩስያን ቤላሩስን ወተሃደራውን ጸጥታውን ዝምድናን ንምድንፋዕ ብእቱብ ክሰርሓ መጽንሐን ይዝከር። ሩስያ ኣብ ዩክሬን ተካይዶ ዘላ ወተሃደራዊ ስርሒት ዝተጠለመ ዒላማታት ክወቅዕ ግዜ ክወስድ ከም ዝኽእል ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ኣሚቱ። ፕሬዚደንት ፑቲን ዝገለጸ ትማሊ 7 ታሕሳስ ኣብ ዝተኻየደ ዓመታዊ ኣኼባ ቤት ምኽሪ ሰብኣዊ መሰላት ሩስያ ብማንዛ ኣብ ዘስምዖ መደረ እዩ። ግጭት ዩክሬን ኣሜሪካ ነቲ ኣብ 2014 ኣብ ዩክሬን ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ድሕሪ ምድጋፋ ከም ተበገሰ ዝገለጸ ፕሬዚደንት ፑቲን ሃገሩ ብዝወሰደቶ ስጉምቲ ሓያሎ ወሰንቲ ዓወታት ተጎናጺፋ ከም ዘላ ረዲዩ። ፕሬዚደንት ፑቲን ወሲኹ ሃገሩ ዘለዋ ናይ ኒውክሌሳዊ ኣጽዋር ዓቕሚ ኣብ ነፍሰ ምክልኻል ጥራይ ከም ተውዕሎ ኣነጺሩ። መንግስቲ ሩስያ ነተን ካብ ዩክሬን ተፈልየን ምስ ሃገሩ ንምጽምባር ጠለብ ዘቕረባ ዞባታት ዶነስክን ሉሃንስክን ከም ሉዓላውያን ሪፓብሊካት ሙሉእ ኣፍልጦ ከም ዝሃበን ይዝከር። ኣብ ጀርመን ዕልዋ መንግስቲ ንምፍጻም ክንቀሳቐሱ ምጽንሖም ዝተጠርጠሩ ኣባላት ሕሉፍ የማናዊ ኣጠማምታ ዘለዎም ጉጅለ ከምኡውን ኣዘዚ ሰራዊት ሃገር ነበርን ዝርከቦም 25 ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተዉ መንግስቲ ጀርመን ትማሊ 7 ታሕሳስ ኣፍሊጡ። እቶም ጥርጥራት ኣብ 11 ዞባታት ሃገር ብዝተኻየደ ወተሃደ ስርሒት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተዉ ድማ ተገሊጹ። እቲ ሄንሪች ሻምናይ ብዝተባሃለ ወዲ 71 ዓመት ኣባል ሉዓላዊ ቤተሰብ ጀርመን ነበር ከም ዝምራሕ ዝተሓበረ ጉጅለ ንማእከላይ ቤት ጽሕፈት ባይቶታ ሃገር ብሓይሊ ተቆጻጺሩ ዕልዋ ብምፍጻም ቅድሚ 1871 ንዝነበረ ሃፀያዊ ስርዓት ዳግማይ ንምትካል ዓሊሙ ምንባሩ እዩ ተሓቢሩ። ኣባላት ናይዚ ጉጅለ ብዓሌታዊ ኣጠማምቶኦም እቲ ጉጅለ ኣብ ትሕቲ ምክትታል ፖሊስ ካብ ዝኣቱ ሓፂር እዋን ከም ዘይገበረ ሰብ መዚ ጸጥታ ጀርመን ኣፍሊጦም። እዚ ዕልዋ ክፍጸም ክንቀሳቐስ ጸኒሑ ዝተባሃለ ጉጅለ ልዕሊ 21,000 ኣባላት ከም ዘለዎ ጸብጻባት ይሕብሩ። ሓደ ካብ ኣባላት እዚ ጉጅለ ኣብ 2020 ኣብ ልዕሊ መበቆል ካልኦት ሃገራት ዘለዎም ጀርመናውያን ብዝፈጸሙ መጥቃዕቲ ብውሕዱ 9 ሰባት ከም ተቐትሉ እቶም ጸብጻባት ይዝክሩ። ኤውሮፓ ሕብረት እናዓረገ ዝመጽእ ዘሎ ሕሉፍ የማናዊ ኣጠማምታ ንዘለዎም ጉጅለታት ንምቁጻይ ኣባል ሃገራት ስጉምቲ ክወስዳ ክጽውዕ ጸኒሑ።
ሰራሕተኛታት ምቁፅጻር ዶባት ብሪጣንያ ወሰኽ ደሞዝን ዝተመሓየሸ ናይ ስራሕ ሃዋህውን ብምጥላብ ብብዝሒ ምንቅስቓስ በዓላት ልደትን ሓድሽ ዓመትን ካብን ናብን ኣብ ዝካየደሉ መወዳእታ ሰሙን ናይ ዝወርሒ እዚ ስራሕ ናይ ምቁራፅ ኣድማ ከካይዱ ብምውጣኖም ምስንኻላት ከይፍጠር ተሰጊዩ እቶም ሰራሕተኛታት ዝጥርነፍ ማሕበር ኣብ ዘውፅኦ መግለፂ ኣብ ማዕርፎ ነፈርትን ወደባትን ኣብ ምቁፅጻር ፓስፖርት ዝነጥፉ ሰራሕተኛታት ነቲ ኣድማ ኣብ ምዛም ናይ ዝወርሒ ኣብ ዘለዋ 8 መዓልታት ከም ዘካይዱ እዩ ኣፍሊጡ ዘሎ እቲ ስጉምቲ ኣብ ጽላት ቱሪዝም ሃገር ከቢድ ክሳራታት ከስዕብ ከም ዝኽእል ዝሙቱ ጸብጸባት ኣብ ልዕሊ ቁጠባ ብሪጣንያ ዘውርዶ ሃስያ እውን ኣቃሊልካ ዝረአ ከም ዘይኮነ የረዱ ኣብዚ ዓመት እዚ ሰራሕተኛታት መንግስቲ ብሪጣንያ ምስ ዘሎ ልዑል መጠን ዘቕባበ ዝሳነን ናይ ደሞዝ ምምሕያሽ ብምጥላብ ሰላማዊ ሰልፍን ስራሕ ናይ ምቁራፅ ኣድማን ከካይዱ ምጽንሖም ይፍለጥ ተመሳሳሊ ጠለብ ዘቕርቡ ሰራሕተኛታት ኣገልግሎት ጥዕና ብሪጣንያ ሰላማዊ ሰልፍን ስራሕ ናይ ምቁራፅ ኣድማን ከም ዘካይዱ የጠንቅቑ ብምህላዎም እቲ መደብ ኣብ መንግስቲ ብሪጣንያ ሻቕሎት ፈጢሩ ኣሎ ኣብ ከባቢ ከተማ ባርሴሎና ስፓኛ ተማሊ 7 ታሕሳስ ብዘጋጠመ ሓደጋ ግጭት ኣብ ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ዝነጥፋ 2 ባቡር ምድሪ 155 ሰባት ኣካላዊ ማህሰይቲ ከም ዝወረዶም ተቃሊሑ መብዛሕትኦም መጉዳእቶም ፎኪስ ምዃኑ ዝገለጹ ሰመዚ ፖሊስ ስፓኛ እቲ ሓደጋ ይምርመር ከም ዘሎ ገሊጾም ክልቲአን ባቡር ኣብ ሓደ መስመር ይጓዓዛ ብምንባርን እቲ ሓደጋ ከም ዘጋጠመ ሰመዚ ኣገልግሎት መጓዓዝያ ሓቢሮም ኣብ ዞባ ካታሎኒያ ከም ዝዓበለ ሓደጋ ግጭት ባቡር ምድሪ ከጋጥም እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝጠቕሱ ተንተንቲ ቀንዲ ጠንቁ ምድኻም ኣብቲ ጽላት ዝግበር ወፍሪ ምዃኑ የረዱ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ስለ ስርዓት ቀብሪ ብፁዕ ወቅዱስ አቡነ ቄርሎስ ሓምሻይ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ተፈጺሙ ኣብ ኑዞባ ተሰነየ ኣብ መጋጫታት ከጋጥም ዝኽእል ተሪዮ ባርዕ ንምክልኻል ጥንቃቐ ክግበር መዘኻኸሪ ቀሪቡ ኣብ ዞባ ማእከል መሰረታዊ ትምህርትን ምሕያል ዕጡብ ስራሕ ይሰላሰል ኣሎ ፔንታጎን ሃገሩን ደሴት ታይዋን ኣስታት 10 ቢልዮን ዶላር ተወሳኺ ወታደራዊ ደገፍ ክትገብር ዓሚሙ ኤውሮፓ ሕብረት ኣብ ልዕሊ ሩስያ ናይ ታሽዓይ ዙርያ እገዳ ከም ዘጽደቐ ሓቢሩ ሰራዊት ቤላሩስን ሩስያን ኣብ ግዛት ቤላሩስ ሓበራዊ ልምምድ የካይዱ ምህላዎም ተገሊጹ ዝኸበርኩም ተኸታተልቲ ንሰዓት ዝተዳለወ ሓፈሻዊ ዜና መሰናዶና ተዛዚሙሎ ምስ ተረፉ መደባትና ሰላም